الله الرحمن الرحيم والصلاة على نبيه الكريم. السلام عليكم أيها الحضور الكريم. السيد مدير المصالح الفلاحية لولاية قسنطينة لما تم إنجازه منذ تأسيس المعهد ومحطة للاستمرار والانطلاق نحو آفاق جديدة برفقة الشركاء في مختلف الهيئات والمؤسسات وفلاحي الميدان، لأنه استطاع بلوغ أو تحقيق فرسان من الأصناف التي في مختلف الزراعة الاستراتيجية التي تتأقلم بطريقة جيدة مع مختلف مناطق الوطن. هو تقنية لأنه تمكن من تحقيق الاكتفاء الذاتي من حيث البذور منذ 1995. اقتصاديا هذا يعادل ما مبلغه 150 مليون إلى 200 مليون دولار سنويا من البذور. هو تقنية لأنه مطلوب في جميع مناطق الوطن لأجل المرافقة في الميدان. هو تقنية لأن إطاراته في الخدمة متى يطلبه الفلاحون والشركاء. لهذا مرحبا بكم في هذا الملتقى. أملنا أن تعم الفائدة عبر مختلف المداخلات التي يتقدم بها إطارات المعهد من المديرية العامة، وكذا إطارات المعهد من مديري وإطارات مزارع التجارب وإنتاج البذور للمناطق الشرقية. الآن نقدم الكلمة للسيدة الأمينة العامة للمعهد التقني للزراعة الواسعة السيدة نصيرة يعلاوي للافتتاح. قبل أن أبدأ هذه المداخلة أن أبلغ إليكم تحيات السيد المدير العام للمعهد التقني الذي يستسمحكم بعدم حضوره في هذا الملتقى لأسباب صحية. إذن نرحب بالسيدات والسادة الحضور الممثلين لمختلف المؤسسات، الفلاحين، الأساتذة والباحثين. نشكر مسؤولي جامعة قسنطينة على احتضان هذا الملتقى. إن المعهد التقني للزراعات الواسعة قرر تنظيم سلسلة من الملتقيات، أولها هذا الملتقى بمنطقة الشرق ولاحقا بغرب ووسط البلاد حول تنمية الزراعات الواسعة. نشكره جزيل الشكر في احتضانه لهذا اليوم العلمي البحث، كما أشكر كل قائمين على تنظيم هذا اليوم العلمي، كما أشكركم كذلك المدير العام. الشكر المدير العام للمعهد التقني للزراعات الواسعة على اختياره لهذه الولاية، وذلك راجع aux potentialités de cette wilaya en matière de production céréalière. C'est une wilaya à vocation céréalière par excellence. إن شاء الله ربي يكمل لنا العام. والفلاحين ونقولوا لكل القائمين على قطاع الفلاحة أنهم يبذلوا جهد أكثر، خاصة في هذه المرحلة، مرحلة جد مهمة لنمو هذه النبتة. إذا إن شاء الله يكون هذا اليوم العلمي يرجع بفائدة كبيرة على كل الحضور، والحضور إن شاء الله يبلغوا الكلام des recommandations de la journée à leurs congénères au niveau des wilayat. كمهنيين ما نقدروش الا نشجعوا هذه المبادرات ونحضروا بهم ونساندوها. ستادير مبدئيا ماذا بيا نذكر برك وهذه كلمه سما نقولها في الاسابيع الفارطه هذه، باللي الحسابات نتاع الاستيراد الحبوب سنه 2018 راهي فاتت 3 مليار دولار، اللي هو مخيف. ولكن في نطلعوا عليه نحسوا بالمسؤوليه اللي تحت عاتقنا جميعا، كمهنيين اولا، ولكن في نفس الوقت كتقنيين وكمسؤولين. نقدروا نقولوا اليوم انا جد مسرور بهذا اللقاء اللي تم تنظيمه في جامعتنا. هذا اختيار يشرفنا بالنسبه للتي جي سي. عندنا بدون شك علاقه وطيده وكبيره منذ سنوات، ما نقدرش نقول 20 سنه، ما نقدرش نقول 25 سنه، لاكثر من 30 سنه. اليوم احنا نعمل مع التي جي سي في اقصى
lycée de Constantine. نظن اليوم فرصة عظيمة أن نتكلم عن الأرقام، فرصة عظيمة أن نتكلم على مدى تقدم الخبرة الجزائرية في المحاصيل مركزية بالمديرية العامة للمعهد، وكذا من طرف مديري وممثلي المحطات التابعة له. نشرح حاليا في المداخلة الأولى للأمينة العامة ممثلة للمدير العام للمعهد التقني للزراعة الواسعة، والتي عنوانها المعهد التقني للزراعة الواسعة 2019 بين الإنجازات والآفاق. تتفضل السيدة الأمينة العامة. C'est un institut qui a été créé en 1974 sur une ordonnance du 1er octobre numéro 74-90. Ensuite, l'Institut a été l'objet de certaines... c'est des acquis en matière de fertilisation. Parce que dernièrement, l'ITGC a toujours travaillé sur la fertilisation, mais dernièrement, on commence à travailler sur l'élaboration de modèles sur la pratique de la fertilisation, parce que ce qu'on constate, c'est que les zones potentielles sur le nord de l'Algérie sont différentes du point de vue potentialité. Donc on a jugé utile de travailler sur ce thème-là pour ne pas avoir une fertilisation systématique. Voilà. يعني هذا ملخص قصير عن المداخلة التي قدمتها السيدة دقيش. الآن يعني نفتح المجال لبعض الأسئلة الخاصة بهذه المداخلة. Comme Seyida leader sur la communication, la première question que je lui pose, c'est que à l'échelle nationale, on a un problème de respect de la carte variétale à l'échelle nationale. Pour cela, un exemple. Comparativement, l'année 2018 a été une bonne année céréalière pour l'Algérie et pour les pays limitrophes. L'Algérie a une certaine quantité, où le Maroc, nous sommes plus de 110 millions de quintaux avec la même superficie. On s'entête à faire des cultures telles que le blé dur, alors qu'on sait que le blé dur c'est une céréale qui demande beaucoup d'intrants, d'engrais, elle est exigeante. On regarde les Algériens puisqu'il y a des méthodes incitatives. Je vous remercie d'ailleurs. Bon, c'est vrai que pourquoi j'ai fait cette intervention ou cette présentation, c'est finalement pour respecter les zones d'adaptation déjà de l'espèce. Si on respecte Winiji le blé, on le met dans sa zone d'adaptation, par la suite on verra le détail, c'est la variété, de la matière organique qui est encore un grand problème pour la rotation, les éléments fertilisants au niveau des saisons suscités par la présentation. On peut obtenir Flametija, alors que c'est une région géographique l'occasion de travailler sur la fertilisation acide. Et comme vous l'avez bien dit, tout d'abord, je tiens à vous féliciter, Madame Delpix, pour ce travail d'élaboration de la carte des potentialités, parce que ça n'a jamais été fait auparavant. Travailler avec l'hybride de cette manière, c'est méthodique, je pense, qu'on arrive là. Bien sûr, il faut alimenter les données, le modèle là, il faut l'alimenter aux données. باللي المناطق هذه المنطقه مثلا تاع سنتينار الشماليه تزرع فيها الاصناف التي عندها قدره انتاجيه عاليه مقاومه مثلا في المناطق بسكوت الشماليه مثلا كاين امطار كاين هناك العشاء الضاره كاين هناك الامراض لازم تكون تبع بعضها الصنف يكون لديه مردود عالي ويكون لديه قدره مش نقولوا مقاومه 100% ولكن قدره لمقاومه الامراض. الامراض اليوم في الجزائر امراض راهي تاثر تقريبا نقول 25 30% تاع المردود. الاعشاب الضاره تقريبا 40%.
اللي راه ياثر على المنطقه. والان مداخله للسيده خديجه حاج موسى وهي رئيسه قسم تحصيل العتاد النباتي القاعدي في المعهد التقني للزراعه الواسعه، فلتتفضل. ثاني بارابور لامبورطونس دو بروغرام سيمونس اللي راهو صدير يندار على مستوى المعهد. صدير تحصيل صنف معين كو سو سوا تاع لو بلي دور ولا لو بلي باندر ولا لونج ما يجيش فيه نهار، هو لي ريزولتا تاع بلوزيور زاني دو ترافاي. L'ITGC au niveau central dispose d'un laboratoire d'analyse du sol. Donc, est-ce que l'analyse du sol, les stations de circom, au niveau régional ou la centrale, ils bénéficient de ces analyses? C'est la première question. Parce que, comme il est, le rendement, déjà la première des conditions, c'est l'analyse du sol. Est-ce que, puisqu'on a un programme G0, G1, G2, G3, très vaste, c'est la base de la production. Est-ce que vous disposez d'analyse du sol au niveau des stations? Par rapport à la création variétale, كي نشوف اسمه حنايا يقول لك كاين اللي يقول لك باللي صديق في لي بي ديفلوبي ولا عندهم اون ديزان دو فارييتي ديبوزي ا لومولوغاسيون انويلمون. بصح لو كان نشوفوا لي مويان كيفاش يخدموا لي ستاسيون، كاين سيغتان ستاسيون اللي عندهم لو ماتيريال صدق دوبي لا كرياسيون دي تي جي سي. Alors, je me présente d'abord, c'est Madame Krieg Emina, chef de département de semences, région Est. J'aimerais bien parler de l'OIC. Pour moi, j'ai quelques questions, quelques clarifications. Pour la carte variétale. C'est vrai qu'il y a une carte variétale au niveau des IGC, ça fait des années qu'on parle de cette carte variétale. Mais on voit qu'elle n'est pas appliquée au niveau national. En fait, concernant les moyens de mise à la disposition de cette institution, que nous considérons une des institutions principales en semence, base des bases, qu'est-ce qu'ils ont comme moyens? Moi j'ai une station à Galma, je suis de Galma, où l'hôpital est là, ma passion. أنا داير ربطنا الشجار وجوكوراج. يعني الشركة تاعي أنا بدأت يمان بعض الأحيان يكون هذه ديفيرونس دو بونسي دو ريفليكسيون معليش. نحاول نقدموا نشاطات خاصة بكل محطة جهوية ولا مزرعة برهنة وإنتاج الجذور، لأنه بالنسبة للملتقى الجهوي ولا التجمع الجهوي كاين 3 محطات في الشرق الجزائري اللي يستضيف قسم قنا وكان. من الجانب تاعي نحاول نقدم فيما يخص أهم النشاطات اللي تقوم بها المحطة، أهم المكاسب. بالنسبة للمشاكل نفس الشيء بالنسبة للإخوة أيضا في محطات أخرى ونتكلموا عليه الأخوات والزميلات والمديرية العامة. مخصصة للإكسبيريمونتاسيون يعني التجارب، و30 هكتار نستعملوا فيها الدورة الزراعية الأحادية، نص المجال الأكبر بالنسبة للحبوب، والنصف الثاني بكمية صغيرة مع انقراض تقريبا برنامج البقوليات، ونظن العامل الخاص يعرفوا عليه. ننشط في عدة قطاعات، منها كرياسيون، هي كرياسيون دي فاريتي، كرياسيون اميليوراسيون. عندنا تيستو التكنولوجيات الجديدة. نديرو في سيتال ايفوليسيون. نعطيكم ان اكزومبل صرا في 1970. بومدير الله يرحمه. نتاع لي سيناريو كولتور على ليشيل ناسيونال. قادر يقول له ناسيونال واش انا جو سوي انجينيور وجو سوي اغريكولتور ونحضر في لي جورني هادو توجور لي ميم تات. ومن بعد كي تقول الفلاحين n'a pas encore compris l'importance des instituts techniques dans le développement de l'agriculture algérienne. On n'a pas sortira jamais d'auberge. Je me pose encore une question. Le programme du FNLBA, le BNDA, qui a été lancé en grande pompe, avec des milliards et des milliards de dinars injectés, avec le soin de l'Akhsaïn de l'IGC, quel a été votre rôle dans ce programme? على كل حال
مسرور يعني يكون دين خاصي، وانا كنت خاصي بلا قلت لهم لا داروا الملتقى هذا قال لي يعرفوا لي تي جي سي. واش نقول لكم الواحد اللي يخدم مع لي تي جي سي ولا شيخ مع لي تي جي سي وشاحن مع